فقينو أجزاء دودي جزء بدون غتام تدرو دوتشين دوانا غدانا شك ذريو ظن ذريو يقين ذريو احتمال ذريو كما شك ذريو احتمال ذريو يقين ذريو ظن ذريو دون برفس واسف شك دولة ذربين طرف نسكو تركارين تهنا درا جو مثلا ركعت شك بسرا نس بسرا ثم بسرا بجي بسرا ثم بسرا ضربو تكري فيصيليو بجي بسرا ضربو تكري فيصيلي يعني دينس كتوا درا كلمة تصدر شكل تا فيصيل بچن جخشوس سم يتبوكا چونچيك ركات سم إن موكا چونچيك شوس ده شوس بفيخيولا ظن لما شوس بأنمت فيخيولا تدري احتمال نيوم بالفستونا يعني فيغ يبدون وين إنمن और यकीन दर बदन चीन को हम फिया वांग कोल फिया वांग में बस मतलब तरशात यकीन होत यू रकात जी रकात ये फिया वांग में ने याना मुझे सोफिया पेनो